اوهان ڏسي رهيا آهيو K T V world of news يعني خبرن جي دنيا. هينئر پيش آهي گهوٽڪيء مان ڊسٽرڪٽ رپورٽر محمد عيسيٰ ڪولاچيء جي رپورٽ. عادلپور لڳ ڳوٺ ڪمبير خان ڪولاچيء جي رهواسڻ مائي صدف پنهنجي ماء سان گڏ سچل پريس ڪلب عادلپور تي اچي پنهنجي مڙس ۽ سهري ڏيرن جي ظلم زيادتين خلاف احتجاج ڪيو ۽ هن وڌيڪ دانهيندي چيو ته. ميرا نالا صدف هي مين ڪمبير گوٺ the هان ميري پيو دا نالا ياسين هي ميري شادي ميري شادي ڪو سال ٿي گئي ميرا مڙس هميشه زيادتيان مون ڪريندا هي مون کي مريندا هي ميرا سهرا مون کي رات دا ٻارهين بجي گهرون ڪڍ ڇڏياس مون کي اڄ تائين مرس نه مون خرچا اٿس نه ڪجهه نشي ئي هي هميشه پرايان عورتان کي چئيندا رهندا نه گهر چ صحيح هلدا نه ڪجهه. خبرن جي دنيا.